آ ڳئے۔ آکھو تاں تہاکوں ایندے پتراں دا حوصلہ سݨاواں۔ 12 مربع میل اکبر دی جاگیر ہے۔ ماء آکھے اکبر دی جاگیر دے ٻاہر لوائے۔ ݙوہیں قدماں تے ہتھ رکھ کے آہدن، اماں، اساں تیݙے پتر ہیں، اگر توں آکھیں اساں نجف دے ٻاہر ونڄ لہسوں۔ او جعفر طیار دے پوترے ہیں، اساں علی دے نواسے ہیں۔ کرلاؤ، کرلاؤ، ٻہوں تھوڑے ݙینہہ باقی بچ ڳئے۔ اماں تعمیل ہوسی۔ ݙس ݙوجھا کیڑھا حکم؟ تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ ایں ٹائم we پاݨی دا سہارا گھن کے میں پڑھداں۔ معاف کیتا کرو، ذاکر دی مجبوری ہوندی ہے۔ ٹھیک راہسوں تاں تہاکوں سوہݨا کر کے ݙکھ سݨیسوں، پر تہاکوں شدت دی گرمی بھلاوݨ واسطے ݙوجھی شرط توں پہلے کربلا آلاں دی تس ݙسینداں۔ علامہ علی نقی نقاں لکھدن، کربلا دے میدان اچ شب عاشور توں اتنی تس ہئی، کڑیل جواناں دی اے حالت جیڑھا ہونٹ بند کرے ہا کھول نہیں سڳدا، جیڑھا کھولے ہا او بند نہیں کر سڳدا۔ ماء حکم ݙتا نے، اکبر دی جاگیر دے ٻاہر لوائے۔ اتھاں ڳیا ہویا زوار گواہی ݙیسی، لتھے ای ٻاہر ہن۔ آخر جنگ کیتی نے، ایݙا سفر کیتا نے۔ عباس توں بعد اگر کہیں دا دریا تے قبضہ ہے تاں میری سئیݨ دے پتراں دا حق بݨدا ہا نے۔ 7 محرم دے تسے ہن، چاویں نا، پہلے پاݨی پیویں نا۔ میکوں علم دی قسم ہے، جݙاں دریا کول لنگھدے ہن، ݙوہیں اکھیں تے ہتھ رکھدے ہن۔ ایں واسطے رکھدے ہن، ماء ݙوجھی شرط رکھی ہئی، میکوں کوئی نہ ݙسے، عالیہ دے پتراں پاݨی دو ݙٹھے۔ اڄ پاݨی دو نہ ݙکھائے، میݙی شکایت نہ کرائے۔ مولا تہاݙیاں آوازاں تے رحمتاں نازل فرماوے۔ وݙا چپ کر کے کھڑا رہے، چھوٹا اڳاں ودھے۔ اماں، توں ݙیکھݨ دا آہدیں، اساں سچیسوں نہیں۔ ݙس تریجھا کیڑھا حکم؟ او آخری عزادار تک۔ ہک ویݨ میں بزرگاں دے لہجے اچ کرینداں، بھاویں محرم دی مجلس ای ہے۔ ݙوہاں کوں قریب سݙیس، جھولی اچ ٻلہائس، میں ݙیکھݨے ہتھ کتنے ہن جیڑھے ماتم واسطے بݨن۔ جھولی اچ ٻلہا کے آہدی ہے، اے نہیں گھبراوݨا، سامݨے 9 لکھ ہے۔ میں پئی ݙسیندی آں، جتھاں لہسو، ہک پاسے تہاݙا نانا نبی آسی، ٻئے پاسے تہاݙا نانا علی آسی، ایویں نہ آسن، او تہاݙے واسطے پاݨی گھن آسن۔ بی بی آہدی ہے، جݙاں نانا پاݨی ݙیوݨ لڳا ہے، آکھا نئیں پیندے، سکینہ تسی ہے۔ آکھا نانا، سر تے ہتھ ہوئے نا۔ آکھا نانا کیویں پیوں، ساݙا ماما تسئے۔ اے ہݨ بݨی اے مجلس کربلا۔ نانا اساں کیویں پیوں، اصغر تسئے۔ عون آہدے، اماں اساں چنڳی طرح ڄاݨدے ہیں، جے تک اتھاں مامے نہ پیتا، اتھاں تیں نہیں پیوݨا۔ اماں تیݙی قسم ہے، تیں مامے دا آکھا ہے، جے تک توں نہ پیسیں، اساں پاݨی ݙیکھݨا ہی نہیں۔ ݙس آخری کیڑھا حکم؟ ہݨ ماء دی آخری شرط ݙسݨ توں پہلے میں سید آں، پنج مجلساں اچ تکلیف نمھی ݙتی۔ ہݨ منت کرینداں، ہک دفعہ ہتھ ہی نہیں تاں چا، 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 دعا واسطے ہتھ چا۔ آمین آکھیں۔ نانگے وراݨے دا مومن، دعا منگی کر، شالا پتراں دے سامݨے ماء ہتھ نہ ٻدھے۔ میݙی سئیݨ ایویں ݙوہاں دے اڳوں ہتھ ٻدھائے۔ شہزادے آہدن، ہتھ کیوں ٻنھدی ہیں؟ ݙس آخری کیڑھا حکم ہے؟ بی بی آہدی ہے، ݙیہدے کھڑے ہو، ہݨ تک جیڑھا لاہندا ریہا ہے، او تہاݙے مامے کوں سݙیندا ریہا ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، وعدہ کرو جتھاں لہوائے چپ کر کے او مامے کوں تکلیف نہ ݙیوائے، اوکوں اکبر دی موت کھایا۔ بد نصیب ہے جیڑھا ایں ماحول اچ نہیں رو سڳدا۔ ٹائم میݙا پورا ہو ڳیا ہے۔ سیداں، میں غاصب نہ، آکھے تاں میں 3 منٹ اوندے ٹائم اچ پڑھݨا چاہنداں۔ تہاݙی اجازت ہے؟ بانیان بھائی، 3 منٹ، کل 3 منٹ پہلے چا چھوڑیساں۔ اڄ 3 منٹ جو انہاں دا مصائب نہیں پڑھا ویندا۔ دعا ݙے کے ٹوریس، تلواراں ہتھیں ݙے چھوڑیاں۔ بڑی سوہݨی جنگ لڑی، 150 بندہ انہاں دی سواری سنبھاں تلے فنار کیتا ہے۔ ہݨ شہادت پڑھݨی ہے، منت نہیں کرݨی۔ سوہݨے ودے لڑدے ہن، اکبر دی جاگیر دے ٻنے توں لنگھدے پئے ہن۔ چھوٹا وݙے دو ݙیکھ کے آہدے، کیڑھی جا ہے؟ وݙا آہدے، ٻنا مکدا پیا ہے۔ چھوٹا آہدے، وت سلام ہووی، میں لاہندا پیاں۔ ایݙا سوکھا نہیں لتھا، جیویں اکبر کوں نیزہ لڳا ہا۔ عمر ابن سعد نیزہ مارے، اکبر دا قاتل اکبر کوں چا نہیں سڳا۔ ایویں چائے جیویں سوئی تے پھل آندا ہے۔ انوں بھݨینجا لتھا ہے، انوں ماما اٹھائے۔ بھیݨ آہدی ہے، کیوں روندا ہیں؟ سید آہدے، تیݙی نسل مک ڳئی۔ بھرا دے ڳل ٻاہیں پا کے آہدی ہے، اڳے لاشاں چا چا تھک پیا ہیں، ہݨ پتر میݙے توں چا نہیں جیویں لہے پئے ہن۔ روکݨا میکوں کہیں نہیں، روکݨا کہیں نہیں۔ اے وی منت ہے، اٹھݨا کہیں نہیں۔ اٹھݨ دا ناں مجلس نذاکری ہے۔ جیڑھا اتھوں رووے، او اٹھی سڳدا ہی نہیں۔ ترے ویݨ ہن، میں اوندا احساس کر کے ہک پیا پڑھداں۔ چاوݨ ݙوہاں کوں ڳیا ہئی، ولے چئی ہک کوں ودا ہے۔ بھیݨ کوں آہدے، ٻچڑاں دی مکاݨ جھل۔ بی بی آہدی ہے، بھیجی جوڑی آئی، ہک چائے ٻیا کتھاں سمائے، مٹی تے جھݨے، منہ تے ماتم کر کے آہدے، جیڑھا چاوݨ دے قابل ہائی، اوکوں چا کے ہاں نال لا۔ میݙے آوݨ تے گھوڑے بھڄ ڳئے ہن، اوکوں توں ہمشیرہ سما۔ او ایکوں کول سمیندا کربل۔ انا للہ۔